بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. والسماء ذات البروج. خود بوی عسمانی سیند خار او جهل هین يتروج هيفلت چن. واليوم الموعود. وبروج قیامت یا خود جوان پیدای خلکی کوانت دا کم بکت. وشاهد ومشهود. وبوی شاهدیت دات و اپوی شاهدیل سر اد ایت دان. و چی تشت خود بوید بوی هیا او پیسیند بخود بله بومروی چنا بده بتشتکیش بلی خود سیند بخود چونکی سیندا نب خود بد شرکه. قتل أصحاب الأخدود. ای چون او هاتن عذابدان او دیر کرنش رحمه خوده اوید خندکت مزن بو عذابدان خودان باور العردی چکرین. النار ذات الوقود. و آگره که دجوار تیدا هل کری. إذ هم عليها قعود. دم او السر لیفت خندکا رینشتین و ماین الویره. وهم على ما يفعلون بالمؤمنين شهود. و او اد آمادهی و عذاب بون یاوان اینای سر خودان باورا. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. وان اف عذابا نجبر تشتکی اینا سر وان ابتنش برهند نبت کوان باوری بخدای ظل اینا بو یه کسوی بزار نکت یه دگوتنو کریارو سالو خطت خدا هجای مدحا. الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. او ملك عسمان او عرديوي و او السر هر تشتكي الشاهدة شتش تلوي برزنابن. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. هندی اون یت میرت خودان باور و جنت خودان باور اب آگیری صوتین دا اون اجدین خود لیوکن و پاشی توبه نکری الاخرت عذاب جهنم بوانا و عذاب دجوار و سجک بوانا. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. هندی اون یت باوری بخوده و پیغمبری وی اینا یو کریارت چاک کرین او به حشتت ریبارت بن قصرت وان دادچن بوان هنه او سرکفت نامازن. إن بطش ربك لشديد. هندی طول فکرنا خدایت یا جنیارا و عذاباوی بوان یا دجوار و مزنه. إنه هو يبدئ ويعيد. هندی او آفراندن دست پیت کت و دوبارت کتفه. وهو الغفور الودود. و او باش گناه جبره بوی یه توبه بکت یه حجکره بوالیت خو. ذو العرش المجيد. خدان عرش مزنه. فعال لما يريد. پر بکاری وی تشتیا یوید وید تشتوی بوید البروی آسناوید. هل أتاك حديث الجنود. اری بحثوان کما گهشتیت ای پیغمبر ید پیغمبرت خود روین داره خستین.
فرعون وثمود هما فرعون ثموديا أو عذاب بسر وانهاتي بل الذين كفروا في تكذيب في ملتي چه عبرت بخجوان ندید بلکی اوید کافر بوین ات درو کرنکا بردوام دانه وکی وان یتبری خو والله من ورائهم محيط و خود بزانین و شیان خودور الوان گرتیه تشتکش کریارت وان البروی برزناوت بل هو قرآن مجيد و قرآن یاوصانین وکی بود پارست درو پیکرد بیجن و او شعر و سیر بندیه بلکی او قرآن کا مزن و خدان قدره في لوح محفوظ اد لوحه که پارستی دایه چه گوهرین و دست ودان جنا گرن